ما وتی سمجھو حق واسطہ ما وتی جانا قربان کنیں۔ دریا مئے وتی اپشت و پت و پیرکی ایں۔ مرچی مئے دریا ہمے لیڈر، ہمے کونسل، ہمے مزنیں مردماں داتگاں۔ مرچی گڑا ما غریب چی بہ وریں؟ گڑا لہذا ہمیشی مئے کشتیاں بند، مارا ماہی لکھ روپیہ مارا پجین چیک بدے، ما نرویں دے کہ تی چین تی کار حراب بکا، شر بکا، دے کہ سی پیک مئے بہ بنی۔ اور ما دے کہ وتی دریا واسطہ وتی جانا قربان کنیں، وتی دریا بند کنگا نیلیں۔ ای گپا یات بکا، کسی اگر مئے ملک داتا، مئے حقا ما چٹاتے۔ نا، آ ٹیما ما سہی نہ بیتگے، مارا بڈتگے کہ شما ملک سی پیک بی، شما ملک ای بی، ما وت ظاہر انپڑھ گوارئی مردم بیتے، مشتا بلکہ نی ابر ادا کہ مئے لاپ واسطہ اتکا نا، نی ما وتی جانا خونا قربان کنی، ما وتی دریا دیگا نہیں۔